قالوا سبحانك ما كان ينبغي لنا أن نتخذ من دونك من أولياء ولكن متعتهم وآباءهم حتى نسوا الذكر وكانوا قوما بورا۔ آ گوشنت کہ تو پاک ئے، اے مئے وسا ڈن ات کہ ما بزیریں بید ء تو دگہ کارسازے، بلے ہبر اش انت کہ تو آ آسودہ حال کتنت و آہانی پت و پیرک داں کہ آیاں بے حال کت تئی یاد و آ بتنت تباہ بیوکیں قوم۔ گڑا پسو دینت، وہدے کہ مئے جند ء وسا نہ بتگ کہ ما بید ء تو ایدگرانی بندگی ء بکنیں، گڑا اے چون بیت کنت کہ ما ایدگراں اے دعوت ء بدییں کہ آ مئے بندگی ء بکننت؟ ادا آیانی گمراہ بیگ ء علت بیان انت کہ آیاں زیادہیں مال و دولتاں گمراہ کت۔ زانگ بیت کہ زیادہیں مال و دولت مردما گمراہ کنت، الا ما شاء اللہ، ابید ہمئیا کہ اللہ بلوٹی۔